ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. قال رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ صحیح مسلم دی حدیث ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام توں کہیں صحابی رسول نے سوال کیتا، أي المسلمين خير؟ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے ݙسو کہ بہترین مسلمان کون ہے؟ ویسے تاں اللہ تعالیٰ نے بے شمار مخلوقاں پیدا کیتن، کم و بیش 18,000 دی تعداد وچ، اور تمام مخلوقات دے وچوں بہترین مخلوق انسان ہے، اور انساناں دے وچوں بہترین انسان مسلمان ہے۔ لیکن اے جڑا سوال ہے صحابی رسول دا، اے ہے کہ مسلماناں دے وچوں ول بہترین مسلمان کون ہے؟ ہر مخلوق بہترین نہیں ہوندی، انسان بہترین ہے۔ ہر انسان بہترین نہیں ہوندا، مسلمان بہترین ہے۔ اور ہر مسلمان وی بہترین نہیں ہوندا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام نے ݙو باتاں ݙسن سوال کرݨ والے کوں، پچھݨ والے کوں۔ آپ نے فرمایا، المسلم، او خاص مسلمان، بہترین مسلمان او ہوندے، من سلم المسلمون من لسانہ و یدہ، جیڑھے بندے دے ہتھ دی شرارت کیں ٻیا مسلمان محفوظ ہے، اوندی عزت محفوظ ہے، اور جیڑھے بندے دی زبان دی شرارت کیں ٻیا مسلمان محفوظ ہے، اوندی آبرو محفوظ ہے، اوندی عزت محفوظ ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اے بہترین مسلمان ہے۔ آپ نے اے نہیں فرمایا جڑا نماز دی پابندی کرے او بہترین مسلمان ہے، اگرچہ ایندے وچ کوئی شک نہیں کہ نمازی بندہ بہترین مسلمان ہے، کوئی شک نہیں، بات ٹھیک ہے، لیکن ایں موقع تے آپ نے نمازی کوں بہترین مسلمان نہیں فرمایا۔ آپ نے اے نہیں فرمایا کہ جڑا بیت اللہ دا حج کر کھڑے، اے بہترین مسلمان ہے۔ اگرچہ کوئی شک نہیں کہ حج بیت اللہ جیکوں رب نصیب کر ݙیوے، بندہ بہترین ہے، لیکن آپ نے ایں موقع تے حاجی دا ذکر نہیں کیتا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے بڑی پیاری وضاحت فرمائی ہے بہترین مسلمان دی۔ آپ نے فرمایا، المسلم، مسلماناں وچوں ول بہترین مسلمان، عظیم مسلمان، خاص مسلمان، مین جڑا مسلمان ہے صحیح معنی، او او ہے جڑا اپݨے ہتھیں تے کنٹرول کرے اور اپݨے ہتھیں دے ذریعے کہیں کوں تکلیف نہ پہنچاوے، اور اپݨی زبان تے وی کنٹرول کریندا ہووے تے اپݨی زبان دے ذریعے وی کہیں کوں تکلیف نہ پہنچاوے۔ اے ترازو ہے، اے تلاوڑا ہے، اے معیار ہے۔ تساں احباب نے انہیں ݙو چیزیں کوں تولݨے۔ اپݨے آپ کوں مسلمان سمجھی ودے ہیں نا، ترازو تے ترکڑی دے ہک پاسے ہتھ تے زبان رکھݨے، ٻئے پاسے اپݨے آپ دا اسلام رکھݨے۔ ول وزن کرݨے کہ کیا میں مسلمان ہاں یا بہترین مسلمان ہاں یا منڈھوں مسلمان ہی نمی، انسان ہاں یا میں انسان ہی نمی، حیوان ہاں۔ اے ہر بندہ آپ جج کرے اور ہر بندہ آپ اپݨا تجزیہ کرے۔ اے نبی پاک علیہ السلام نے جڑی بات صحابی پچھݨ والے کوں سمجھائی ہئی، اساں او تہاݙے سامݨے رکھ ݙتی ہے۔ اللہ ساکوں وی عمل دی توفیق بخشے، اللہ پوری امت کوں، امت مسلمہ کوں عمل دی توفیق بخشے۔ کہ جیڑھے بندے دی زبان صحیح ہے، او بہترین مسلمان ہے۔ جیڑھے بندے دے ہتھ کنٹرول اچ ہن، اے بہترین مسلمان ہے۔ باقی چیزاں تے نال نال چلدیاں رہسن، نماز، روزہ، حج، زکوٰۃ۔ لیکن نماز، روزہ، حج، زکوٰۃ وی اوندے اچ چلسی، جیں اے ݙو چیزاں ٹھیک ہوسن۔ جیں اے ݙو چیزاں بنیادی طور تے ٹھیک کائنی، او نہ نمازی بݨ سڳدے، نہ حاجی بݨ سڳدے، نہ روزے دار بݨ سڳدے۔ او شیطان ہے جیڑھا ہے، اوکوں اللہ اپݨے گھر آوݨ دی توفیق ہی نہیں ݙیندا۔ نہ اوندا ہتھ محفوظ ہے، نہ اوندی زبان محفوظ ہے۔ شرارتی بندہ، شیطان بندہ بیت اللہ دا حج نہیں کریندا، نہ ہی اوکوں توفیق لبھدی ہے۔ اللہ عمرے حج دی سعادت اوکوں نصیب کریندے، جیکوں دعائیں ہوون، جیندے تے ہمسائے راضی ہوون، جیندے تے رشتہ دار راضی ہوون، جیندے تے دوست احباب راضی ہوون، جیندے ہتھ قابو ہوون، جیندی زبان قابو ہووے، جیندے تے پیو ماء راضی ہووے، جیندے تے دنیا ٹھرے، اوکوں رب اپݨے در آوݨ دی توفیق ݙیندے۔ تے جیڑھا ہووے ہی ککھ، میݙے کنے، میݙے شرارتیں کے تساں تنگ ہووو، میں حج تاں دور دی ڳالھ ہے، خان گڑھ تک میں اوکھا سفر کریساں، کیونکہ تہاݙے پلوتے، تہاݙیاں بد دعائیں، تہاݙی ٹھڈی آہ، ہیں، اے چیزاں میکوں ذرا ہی قدم نہ چاوݨ ݙیسن۔ میݙی سب شے ہولی ہولی گل تھیندی ویسی۔ نبی علیہ السلام فرمائے، بہترین مسلمان، ہݨ اڄ دے جمعے خطبے چ ہر کوئی غور نال سݨے کہ بہترین مسلمان دی تعریف کیا ہے۔ او ول اپݨے اندر اساں اے چیزاں پیدا کرݨ دی کوشش کروں، بات ختم ہے۔ بڑے فائدے ہی نہیں، رب وی راضی، رب دا رسول وی راضی، معاشرہ وی راضی۔ تے وݙا فائدہ اے ہے کہ ساݙا علاقہ، ساݙا وطن جیڑھا ہے، او امن تے سکون دا گہوارہ بݨ ویسی، جݙاں اساں ایں تعریف تے عمل چا کیتا تے اپݨے آپ کوں صحیح مسلمان چا بݨایا۔ سارے رولے ختم، سارے معاملے ختم۔ اچھا، میں شروع اندر ہک ٻی بات ہی کر چھوڑاں، پکا نمازی ہاں میں، لیکن آپ علیہ السلام دی ݙسی ہوئی ایں تعریف تے میں فٹ نہیں آندا، یعنی میݙے ہتھ وی ٹھیک نہیں، میݙی زبان وی ٹھیک نہیں، پکا نمازی ہاں، ول میݙی نماز مشکوک ہے، کیونکہ میں بہترین مسلمان نہیں بݨ سڳیا۔ میݙی تہجد مشکوک ہے۔ بہترین مسلمان ہوئے، ٹھیک ہے، نمازاں پڑھ، نماز دا تاں تیکوں آپ کوں فائدہ ہے نا، لیکن ایں حدیث تے عمل کرݨ نال ٻنہیں کوں فائدہ ہے۔ تہجد دا میکوں فائدہ ہے، لیکن میں ہتھ زبان تے پابندی چا کراں تے ہمسائے کوں فائدہ ہے۔ آپ نے فرمایا، بہترین مسلمان ہوئے جیندی زبان دی شرارت کے اور جیندے ہتھ دی شرارت کے ٻیا مسلمان محفوظ ہے۔ بس اے ݙو چیزاں ذکر کریساں۔ پہلے نمبر تے تہاݙے سامݨے زبان رکھداں۔ زبان، تساں ݙیکھو بھئی جیڑھا بندہ زبان صحیح نہیں رکھدا، اوندی حالت کیا ہے؟ مسلمان ہووݨ تے دور دی بات ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کے مسئلہ پچھݨ آلے مسئلہ پچھے۔ اللہ دے پاک پیغمبر، ساݙی ہک ہمسائی عورت ہے، خاتون ہے، صوم و صلوٰۃ دی پابند ہے، نمازاں پڑھدی ہے، اذکار کریندی ہے، تلاوت کریندی ہے، تہجد پڑھدی ہے، اچھے کم کریندی ہے، لیکن اللہ دے نبی، اوندی ہک عادت ہے۔ آپ نے فرمایا، کیڑھی؟ سوہݨیا، اوندی زبان صحیح نہیں، جیڑھی شے آوے بکدی ہے ویندی، جیڑھی شے آوے کڈھدی ہے ویندی، انگل انگوٹھے دا فرق نہیں رکھدی، وݙے چھوٹے دا فرق نہیں رکھدی، عجیب جیہاں ڳالھیں کریندی ہے۔ غیبت اوندا معمول ہے، چغلی اوندی عادت ہے، الزام بہتان لاوݨا اوندا شیوہ ہے، زبان کے مندے کڈھدی ہے، عزت نفس مجروح کریندی ہے، لوگیں دیاں پڳاں لہیندی ہے، لوگیں دی عزت اچھلیندی ہے۔ نماز اچ پہل، روزے اچ پہل، تہجد اچ پہل، اذکار اچ پہل، تلاوت اچ پہل، لیکن اپݨے وی راضی کائنی، پرائے وی راضی کائنی، سڄݨ وی راضی کائنی، دشمن وی راضی کائنی۔ زبان اوندی چنڳی نہیں، جیڑھے ویلے الیندی ہے ہاں ساڑ گھدی ہے، جیڑھے ویلے الیندی ہے معاشرہ ساڑ گھدی ہے۔ اتنا زہر ہے اوندے الا اچ، اتنا وائرس ہے اوندے الا اچ، پورا معاشرہ تے پوری وستی دا ماحول زہر آلودہ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، پچھݨا کیا چاہندے ہو؟ اللہ دے پاک پیغمبر، اے ݙسو کہ اے عورت، اے جیڑھی عورت ہے، نمازاں وی پڑھدی ہے، متھے تے محراب وی ہے، اے ذکر اذکار وی ہن، ایندی زبان صحیح نہیں، ایندے بارے تہاݙی کیا رائے ہے؟ اے عورت نیک ہے یا بد؟ اے عورت جنتی ہے یا جہنمی؟ اے عورت اللہ والی ہے یا شیطان والی ہے؟ ایں عورت the character تہاݙے سامݨے رکھ ݙتے سے، فتویٰ ݙیو آ، مسئلہ سمجھاؤ آ، وضاحت فرماؤ آ۔ مرہ مرݨ دے بعد اے عورت جنت اچ ویسی یا جہنم اچ ویسی، اللہ دی رحمت دی حقدار بݨسی یا اللہ دے عذاب دی مستحق بݨسی؟ میرے نبی کریم نے فرمایا، نمازاں پڑھدی ہے؟ جی ہا پڑھدی ہے۔ روزے رکھدی ہے؟ جی ہا رکھدی ہے۔ نفل پڑھدی ہے؟ جی ہا پڑھدی ہے۔ تہجد گزار ہے؟ جی ہا تہجد گزار ہے۔ قرآن دی تلاوت دی پابند ہے؟ جی ہا تلاوت دی پابند ہے۔ مسئلہ کیا ہے سی؟ زبان چنڳی نہیں؟ جی ہا زبان چنڳی نہیں۔ امام کائنات نے فرمایا، سݨو فتویٰ، تے جیڑھا میݙا فتویٰ ہے، اے میݙا اپݨی مرضی دا فتویٰ نہیں، میں اللہ دی وحی دے مطابق ٻولینا ہونداں۔ میں جݙاں وی الاواں اپݨے اللہ دی مرضی نال الینا۔ هي في النار۔ ایں عورت کوں ونڄ کے آکھو، اللہ پاک نے ایکوں جہنم دی بھا دا ٻالݨ بݨاوݨے۔ ہݨ میں اپݨے نمازیں دی فکر کراں۔ میں آہداں، میں جیہاں عالم کوئی کائنی۔ میں تہجد پڑھدا رہنا سئیں۔ اڄ تہاکوں ہک راز دی ڳالھ ݙساں، اپݨی تہجد نہ ݙسی کرو۔ جے کہیں کوں ݙسݨی ہووے ہا تے تہجد رب رات دے اندھارے اچ رکھے ہی نہ ہا۔ اے رات دے اندھارے اچ رکھݨ دا مطلب ایہو ہوندے کہ ایکوں اندھارے اچ ہی رہݨ ݙے، ایکوں پردے اچ ہی رہݨ ݙے۔ آہدے مولوی صاحب، میں تیݙے حق اچ تہجد اچ دعا کریساں۔ تہجد دا کہیں پچھے تیݙے کیں؟ اے اڄ نصیحت ہے جمعے دے خطبے اچ۔ تہجد رب نے ݙینہہ دی روشنی اچ نہیں رکھی، رات دی تاریکی اچ رکھ کے تیکوں میکوں سمجھا ݙتے۔ اے تیݙی تے میݙی راز دی ڳالھ ہے، کہیں کوں نہیں پتہ لڳݨا چاہیدا۔ تہجد وی پڑھدی ہے۔ میں تاں فرعون بݨیا وداں، نہ میݙی زبان رکدی ہے، نہ میݙا ہتھ رکدے۔ میݙے اندر اتنا نمرودیت ہے، میݙے اندر اتنا فرعونیت ہے کہ میکوں میݙی اپݨی رکھی ہوئی ݙاڑھی تے ناز ہے، میکوں میݙے متھے والے محراب تے ناز ہے، میکوں میݙی نماز تے تلاوت تے تقریر تے ناز ہے، میکوں میݙی خطابت تے ناز ہے، میکوں میݙے تقوے تے ناز ہے۔ سارے کوں کیڑے مکوڑے سمجھ کے رگڑی آیا، کہیں شریف آدمی تے الزام لائی آیا، اپݨی I D کوں غلط استعمال کیتا، اپݨے سٹیٹس کوں غلط استعمال کیتا، اپݨی واٹس ایپ کوں غلط استعمال کیتا۔ ٻئے کوں رواوݨ اساں اپݨی کامیابی سمجھدے ہیں، ٻئے کوں ذلیل کرݨا اساں اپݨی دانائی سمجھدے ہیں، ٻئے دے اتے کیچڑ اچھالݨا اساں اپݨی چالاکی سمجھدے ہیں۔ میرے نبی پاک دے فتوے تے ذرا غور کرو۔ اور او جیڑھی عورت نمازی ہئی، اڄ دے دور دی نہ ہئی، نبی دے دور دی ہئی، مدینے اچ رہݨ والی ہئی۔ جب اوندے بارے نبی پاک نے سخت بات فرمائی ہے کہ اینجھاں نمازاں، اینجھاں تہجداں، ایندے روزے، ایندے حج، ساریاں عبادتاں رب دے ہاں قابل قبول نہیں۔ اگر ایندی زبان صحیح نہیں، ایندے زبان دے جبڑے کیں، ایندی زبان دے لوتھڑے کیں، اگر کوئی ٻیا مسلمان سکون نہیں پاتی ودا، تاں سمجھو ایں عورت کوں رب نے جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙتا۔ توں میں تاں اتنا الینے ہیں، اتنا الینے ہیں، اللہ دی قسم ہے، روا گھدے ہیں پرلے کوں، روا گھدے ہیں۔ میں آہداں یار، وت ساکوں جے تک الاؤں نہ چس نہیں آندی، ذرا ہوش دے ناخن گھننے چاہیدن، ذرا سوچ سمجھ کے الاوݨا چاہیدے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، میری امت دا بہترین مسلمان او ہے جیڑھے بندے دی زبان دی شرارت کیں ٻیا مسلمان محفوظ ہے۔ میݙے زبان دی گندگی کیں تساں محفوظ نہیں وے، میݙی تقریر دا کوئی فائدہ نہیں۔ تہاݙی زبان دی گندگی کیں میں محفوظ نہیں، تہاݙے جمعے پڑھݨ دا کوئی فائدہ نہیں۔ اللہ دے پاک نبی نے کلیہ ݙسائے، اصول ݙسائے، معیار ݙسائے، وزن ݙسائے، پیمانہ ݙسائے۔ میݙی امت دے وچوں بہترین مسلمان او ہے جیڑھے بندے دی زبان دی شرارت کیں ݙوجھا مسلمان محفوظ ہے۔ اڳلے جملے تے غور کر، اللہ دے پاک پیغمبر، ہک فلانی عورت ہے، نمازاں وی گھٹ ودھ پڑھدی ہے، نیکیاں وی گھٹ ودھ کریندی ہے، لیکن زبان دی اتنا پیاری عورت ہے، جیڑھے ویلے الیندی ہے، کھیر الیندی ہے، جیڑھے ویلے الیندی ہے، سوہݨا الیندی ہے، جیڑھے ویلے الیندی ہے، دل ٹھار ݙیندی ہے۔ اللہ دے نبی، ایندے بارے کیا رائے ہے؟ آپ نے فرمایا، هي في الجنة۔ عمل تھوڑا ہووے، اللہ پاک قبول کر گھندا رہنے۔ ہو سڳدے تھوڑے عمل تے اللہ راضی ہو ونڄے، لیکن اوندی جیڑھی اے عادت ہے، اپݨی زبان تے تالا لائی رہندی ہے، اپݨی زبان تے جندرے ماری رہندی ہے، سوچ سمجھ کے الیندی ہے، غیبت نہیں کریندی، چغلی نہیں پیندی، الزام نہیں لیندی، بہتان نہیں لیندی، ٻئے بندے دی عزت کوں نہیں اچھلیندی، ایندی زبان دے وچ شرارت کائنی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، هي في الجنة۔ تساں ونڄ کے ایکوں ݙس ݙیو، نمازاں گھٹ ہن تاں کوئی حرج نہیں، روزے تھوڑے ہن تاں کوئی حرج نہیں، تہجد تھوڑی ہے تے کوئی حرج نہیں، زبان تیݙی چنڳی ہے، مونوگرام تیݙا چنڳا ہے، بونٹ تیݙا چنڳا ہے، تے جیڑھا ظاہر ہے تیݙا چنڳا ہے، تیݙی زبان نال لوگیں کوں تکلیف نہیں ہوندی۔ اللہ دے نبی فرمائے، جیندی زبان چنڳی ہے، اللہ اوندے اتے جنت واجب کر ݙتی۔ سوہݨا الایا کرو، سوہݨا تے چنڳا الایا کرو، دنیا صدیاں تک یاد رکھے۔ جوان چنڳا ہا، کھنڈ کھیر ہا، الیندا جو ہا، ہاں ٹھار سٹیندا ہا۔ تاریخ بݨا کے ونڄو، جتھوں گزرو تہاݙا گزرݨ وی تاریخ بݨے۔ جتھاں 10 سال، 15 سال رہݨا پووے نا، ایسے سوہݨے گزارو کہ تاریخ بݨے۔ دنیا تہاکوں ذکر کرݨ تے مجبور تھی ونڄے۔ تہاݙا ہک 5 منٹ دا وی کہیں نال اگر کوئی ٹاکرا پئے ڳئے، اینجھا سوہݨا ٹاکرا پووے، نسلاں یاد کرن۔ نسلاں۔ اینجھی ملاقات ہووے، بندہ آکھݨ تے مجبور تھی ونڄے، میاں فلانا بندہ مر ڳئے، اللہ اوکوں بخشے، چنڳا جوان ہا، جݙاں کݙاہیں ملوں ہا، ایویں ہاں اچ چا پیندا۔ سݨدے کائنی وے؟ جݙاں ملوں ہا، ساݙا تے رویہ ہی چینج ہے۔ ساݙا تے انداز ہی چینج ہے۔ اساں بندے کوں بندہ ہی کݙاہیں نہیں سمجھا، اساں وݙے کوں وݙا کݙاہیں نہیں سمجھا۔ ساݙی زبان دی پالش گند نال تھئی ہوئی ہے۔ ساݙی زبان دا منہ کھلے، سارا منہ دے ٻاہر گند ہوندے۔ زبان کے تے پتہ لڳدے بندہ گندا ہے یا چنڳا ہے۔ سوہݨے چہرے دا مالک سوہݨا تے چنڳا بندہ نہیں ہوندا۔ جیڑھے بندے دی زبان چنڳی ہووے، اللہ آہدے او بندہ چنڳا ہے۔ ٻئے بندے کوں تکلیف نہیں ݙیوݨی۔ بس ایہو اڄ دا سبق ہے جمعے دا۔ نمازاں بچاوݨے نہیں، روزے بچاوݨے نہیں، صدقے بچاوݨے نہیں، سجدے بچاوݨے نہیں، اللہ کوں راضی کرݨا ای، ٻئے کوں تکلیف نہیں ݙیوݨی۔ ایہو جمعے the message ہے تے پیغام ہے۔ آہدے مولوی صاحب کیا کروں، اوکوں ہے جو سہی ہے بیماری، بھئی تیکوں کہیں ٹھیکیدار بݨائے اوندی بیماری دی جانچ کرݨ دا؟ اڄ بات تھیندی پئی ہئی سفر دے دوران کہ بندے اذان ݙتی ہے، کوئی نماز تے نہیں آیا۔ آخر کار اوں کلھیں پڑھی ہے حافظ شودے، نماز پڑھ کے اوں ݙوجھی اذان شروع کر ݙتی۔ جیلے ݙوجھی ݙتی سی، ہر کوئی دکان اچوں اٹھی آئے، گھروں اٹھی آئے، ستا اٹھی آئے، کوئی فصل اچ ہا تے او بھڄ پئے مسیت والے پاسے، کہیں سوٹی چاتی ہے، کہیں وٹا چاتے، کہیں پتھر چاتے، کہیں اکھ متھے تے رکھی ہے، کوئی تیور وٹائی ودا، کوئی کاوڑ ودا کریندا، کوئی مندے ودا کڈھدا۔ رش پئے ڳئے مسیت اچ۔ سارا محلہ، ساری وستی، سارے بابے، سارے جوان، سارے آ ڳئے۔ حافظ صاحبا، اذان کیوں ݙتی ݙوجھی؟ پاڳل تھی ڳئیں، اینجھا اونجھا تھی ڳئیں، اندھا تھی ڳئیں، تیکوں ٹائم نہیں نظردا، ݙورا تھی ڳئیں، تیں پہلی اذان کائنی سݨی؟ ساریاں دے مندے برداشت کر کے مسجد امام سر تلے سٹ کے آہدے، جیلے تھکو ݙساہے، میں ول تہاکوں وضاحت کریساں کہ ݙوجھی اذان کیوں ݙتی ہم۔ چپ کیتی نے، جیلے مندے مک ڳئن، آکھݨ لڳے، جیلے پہلی اذان ݙتی ہم، اوندے چ حی علی الصلاۃ تے حی علی الفلاح وی آکھیا ہم۔ حی علی الصلاۃ تے حی علی الفلاح دا مطلب اے ہا، اللہ تہاکوں پہلی اذان سݙیندا پیا ہا، کم چھوڑو تے آؤ تے آ کر کے سجدے اچ پوو تے اپݨی اصلاح کرو۔ جیڑھے ویلے تہاکوں رب تہاݙی اصلاح واسطے سݙیندا پیا ہا، جیڑھی اذان تہاݙی اصلاح کرݨ واسطے ہئی، تہاݙے وچوں کوئی وی نہیں آیا۔ میݙے کے مسٹیک تھئی ہے، میں ڄاݨ کے اذان ݙتی ہے۔ تہاݙے نظریں اچ اے میݙی مسٹیک ہئی، تہاݙے نظریں اچ اے میݙی بھل ہئی، تہاݙے نظریں اچ اے میݙی غلطی ہئی۔ میݙی غلطی کوں سدھارݨ خاطر سارے ݙنڈے سوٹے چا کے ٹر پئے ہو۔ جیلے اپݨی غلطی کوں سدھارݨ واسطے اذان آئی ہئی، اوں ویلے کہیں کوں فکر ہی کائنا ہئی۔ ہر کوئی اپݨے آپ کوں میاں مٹھو سݙیندے تے ٻئے بندے کوں شیطان بݨائی ودا ہوندے۔ ایہو رویہ تیݙا میݙا ٹھیک تھی ڳیا، اللہ ساݙے اتے رحمت دے منگ کھول ݙیسی۔ میں ٹھیک ہاں سئیں بھائی، اے آکھے دی ختم ہئی، ایندا تاں میکوں پہلے دا پتہ ہے۔ اے آکھیس، ایندا میݙا 5 سال نال تعلق ہے، میں اینکوں ڄاݨداں، اے بڑا بھیڑا بندہ ہئی۔ میݙا ہݨ وی تعلق ہے، کل کٹھے چاہ پیتی سے، بندہ بڑا بھیڑا ہئی۔ ہݨ پروں ہووے ہا نا کوئی سیاݨا، لہا گھنے ہا چپلی تے آکھیا، جے اے جیڑھا بھیڑا ہے تے کل چاہ کیوں پیتی اوندے کٹھے؟ جے اے جیڑھا بھیڑا ہے تے تیݙا 5 سال دا تعلق کیوں ہے اوندے نال؟ جے اے جیڑھا ہی گندا ہے تے تیݙی اڄاں تک یاری اوندے نال کیوں ہے؟ ایندا مطلب ہے میں برداشت نہیں کر سڳدا، میں اپݨی زبان چلاوݨی ہی چلاوݨی ہے، میں اوکوں خراب کرݨے ہی کرݨے۔ اللہ آہدے میں کنے رحمت کیڑھے منہ نال منگدے ہو؟ پہلے اے ݙسو، تہاݙے منہ نال کوئی بندہ بچا ہی پئے جو میں تہاݙے اتے رحمت کراں؟ اے مارکا ہوٹلیں تے ٻیٹھے ہوندن، چاہ شاہ سارا ݙینہہ چلدی پئی ہے۔ اللہ دی قسم ہے، ٻئے بندے دی عزت جے تک نہ اچھلیجے، او تک ہوٹل تے کوئی نہیں ویندا۔ اللہ دے پاک نبی فرمائے، زبان دا خیال کرݨے تاکہ ٻئے بندے کوں تکلیف نہ ہووے۔ ایویں نا سئیں؟ قرآن آہدے نا کہ جیلے پیو ماء تہاݙے سامݨے ٻیٹھے ہوون نا، تساں اف تک ہی نہیں آکھݨا۔ اف تک۔ متھے تے وٹ پاوݨ تاں ٻی ڳالھ ہے، ایں وی نہیں آکھݨا۔ ہݨ میں اف دا معنی پیا کردا، ہوں، ایں وی نہیں آکھݨا۔ اے ہوں وچ نا انداز اے ہا بھئی توں غلط ہیں، میں صحیح ہاں۔ اللہ آہدے اے برداشت ہی کائے نہیں۔ زبان اڄاں نہیں کھلی، تیور تبدیل نہیں ہوئے، صرف زبان بند تھئی ہوئی دی آواز نکتی ہے۔ اللہ آہدے اے برداشت ہی کائے نہیں۔ زبان نال کہیں کوں تکلیف ݙیوݨ رب کیویں گوارا کریندے؟ اے تے ٻدھی ہوئی زبان دی آواز وی رب کوں گوارا نہیں، تے زبان کھلے اور ٻئے بندے دی عزت خراب تھیوے، اللہ کیویں گوارا کریندے؟ میں ہاں مسلمان، میں ہاں نمازی۔ واہ وے پاکستانیو، واہ وے پاکستانیو، واہ وے مسلمانو۔ عجیب تہاݙی کہاݨی ہے، تہاݙی اپݨی زبان کے تہاݙا اپݨا ہی محفوظ کائے نہیں۔ کیا شکوہ کریسوں غیراں دا، کیا بات کریسوں غیراں دی۔ اللہ دے پاک نبی فرمائے، جیڑھے بندے دی زبان دی شرارت کے ٻیا بندہ محفوظ ہے، ٻیڑا پار ہے۔ میرے نبی کریم دا ایک صحابی ہے جیندا ناں ہے حضرت ابوبکر صدیق۔ ڄاݨدے ہو؟ ڄاݨدے ہو نا؟ خلیفہ اول۔ میرے نبی دا صحابی حضرت صدیق اکبر۔ تے میرے نبی دا ایک صحابی ہے جیندا ناں ہے حضرت ربیعہ رضی اللہ عنہ۔ ایویں آپس وچ کھڑے ہن تھئے، باتاں شروع تھی ڳئن، اچاں اچاں ڳالھیں شروع تھئن۔ حضرت صدیق اکبر وی اچا الائے تے اوں صحابی نے وی اچا الائے۔ تھوڑی دیر دے بعد ݙوہائیں کوں خیال آئے کہ اساں ذرا صحیح نسے الایا۔ حضرت صدیق اکبر کوں آہدے ہن، یار، جیویں تیکوں میں جملے الائن، اوویں میکوں جملے الا چا، ورنہ قیامت آلے ݙینہہ جے اللہ نے زبانیں دے جملے کٹھے چا کیتے، ہو سڳدے میں صدیق کوں اللہ کوں حساب ݙیوݨا پووے۔ اڄ اوویں الا چا جیویں میں تیرے نال الائے۔ تے او صحابی آہدا ہئی، صدیق، جیویں میں تیکوں اچا الائے، توں اوویں الا۔ اے ݙوہیں بضد ہن، او آہدے جیویں میں تیکوں الائے اوویں الا، ورنہ قیامت وݙی اوکھی ہے۔ او آہدے جیویں تیکوں میں الائے اوویں الا، ورنہ قیامت وݙی اوکھی ہے۔ اے ݙوہیں میرے نبی دے دروازے تے آ ڳئن۔ اللہ دے نبی کوں حال ݙتے نے۔ میرے نبی کریم نے فرمایا، میرے صدیق دا دل نہ ݙکھایا کرو، خبردار، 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 میرے یار صدیق کوں کجھ نہ آکھیا کرو، اپݨی زبان تالے چ رکھی کرو۔ او اگر زبان وچوں جملہ کڈھے نا، معذرت کرݨ تے تیار ہو ویندے۔ اڄاں اساں صدیق تاں کیسے بݨے، بلکہ صدیق دے پیریں دی دھوڑ دا مقابلہ ہی نہیں ہو سڳدا۔ ول وی اساں ڈٹے کھڑے ہیں، ول وی اساں ضد تے کھڑے ہیں، ول وی اساں بکواساں مریندے ہیں، سکے پیو ماء کوں مندا کڈھ ݙیندے ہیں، اپݨے یار دی بے عزتی کر چھوڑیندے ہیں، ہمسائے کوں زبان نال طعن و تشنیع دا نشانہ بݨیندے ہیں۔ اللہ دے تیریاں نمازاں بیکار، اللہ دے تیرے حج دے لبیک بیکار، اللہ دے تیرے روزے بیکار۔ اگر اپݨا اسلام بچاوݨے، اپݨا ایمان بچاوݨے، اپݨی زبان دی شرارت روک لے تے زبان نال لوکیں دی عزت محفوظ چا کر، میں اللہ تیکوں بہترین مسلمان بݨا ݙیساں۔ چپ چنڳی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ کیا ضرورت ہے بھئی؟ اچھا، میکوں ݙسا، کیڑھا بندہ ہے ساݙے جیڑھا فرشتہ ہووے؟ ہیں تاں سارے انسان، تے انسان خطا دا پتلا ہے یا نہیں؟ میݙے کنے وی غلطی تھیندی ہے، میں کوئی نیک ولی، کوئی فرشتہ نمھی، تہاݙے کے وی تھیندی ہے۔ اللہ آہدے تہاݙے ڄمݨ کے پہلے ہک اصول بݨایا ہامی، کہیں بھرا دی غلطی ݙیکھو تاں پردے پاتے کرو، تساں الٹے چلیو۔ کہیں دی غلطی ݙٹھی وے تے زباناں کھل ڳئن تہاݙیاں۔ اللہ آہدے معاشرہ تے اپݨا آپ گندا کیتی ودے ہو، قصور سمجھیندے ہو ساݙا۔ تیں کنے ٻئے دی غلطی تے پردہ نہیں پودا۔ تیکوں کائیں ٹھیکہ ݙتے بھئی تیں ایندا حکنا کرنے؟ اللہ آہدے ساݙا کم ہے۔ اے ساݙا کم ہے، توں اپݨیاں غلطیاں دی اصلاح کر۔ ہر کوئی اپݨے غلطیاں دی اصلاح کرے، ٻئے دے غلطیاں دے اتے انگلی کھڑی نہ کرے۔ میں انگل کھڑی کیتی ہے، میݙے ݙیکھو، اے میݙی انگل کھڑی ہے، ایݙے ݙیکھو ذرا۔ اگر میں غور کراں، پڑھے لکھے بندے ٻیٹھے ہو، ہک انگل تہاݙو کھڑی کیتی ہم تو تہاݙو رخ ݙتے می، ترائے انگلیاں تلے آلیاں میݙو رخ کیتی پیاں۔ اگر میں سمجھاں تاں ہک تہاݙو تاں تھیسی، ترائے میݙو آسن۔ ایندا مطلب واضح ہے، جے ہک غلطی ٻئے اچ ݙٹھی وے، تھوڑا اکھیں بند کر کے سوچو ہاں، ترائے غلطیاں کیا تہاݙے اچ کائنی؟ ترائے تہاݙے اچ ہن، جیڑھا ہک کرے اوندے کنے اوندی غلطی برداشت نہیں تھیندی، تے تہاݙیاں ترائے وی ہن تے تساں ماشاءاللہ بݨے ودے ہو۔ بس زبان ٹھیک کرݨی ہے، زبان ہے۔ رولے ختم سارے، سارے رولے، اللہ دی قسم ہے، رولے ختم۔ او ہک مائی آئی نا، اوندے نال عورتاں جھیڑا لیندیاں ہن، تے او آپ وی جھیڑا لیندی آئی، مندے شندے کڈھدی آئی۔ تے او ہک پیر صاحب کے ڳئی بھئی سݨے سے تہاݙا تعویذ ہک ٹک ہے، تے تساں تعویذ ݙیو تاکہ جھیڑا مک ونڄے۔ اوکوں سمجھ تے آ ڳئی ہے ساری ڳالھ، بھئی اے آپ ایندے سر اچ سختی ہے، بھئی ہیں کوں جے تک چپ نہ ݙیویسوں جھیڑا نہ مکسی۔ اوں آکھے مائی میں تیکوں تعویذ بݨا ݙینا، او تعویذ ڳل اچ نہیں پاوݨا، تے او تعویذ گھول کے پیوݨا ہی نہیں، او تعویذ چیل نال ہی نہیں ٻدھݨا۔ او تعویذ ذرا وکھرا ہے۔ آکھݨ لڳی، حضرت کیویں وکھرا ہے؟ آکھے سے تعویذ جیڑھے ویلے تیرے نال او ہمسایاں تیاں جھیڑا شروع کرن، تاں اے تعویذ اپݨے ݙندیں ہیٹھ چا ݙیوݨا ہے۔ تے ولا منہ نہ پئی کھولیں پورے جھیڑے اچ۔ جے منہ کھلیسیں تعویذ پوسی ڈھائے، جے تعویذ پیا ڈھائے تیݙے اتے رب وی ناراض تے تیݙے اتے رب دا رسول وی ناراض۔ اوں آکھے توبہ استغفر اللہ، میں مردی مر ویساں، منہ نہ کھلیساں۔ تے جھیڑا، اوں آکھے جھیڑے دا ککھ نہ بچسی، کر کے تے ݙیکھ۔ تعویذ چا ڳئی ہے، تعویذ کوں ول جیڑھے ویلے جھیڑا تاں روز تیکوں پتہ ہے فجر دے 7، 8 کولوں ناشتے تھاں دھووݨ دے بعد دیگری تک بیبیاں دا ٻیا کیڑھا کم ہے؟ میں تاں پڳ شڳ سدھی کر کے ٻاہر، پتر وی میݙے ٻاہر، بھرا وی میݙے ٻاہر، جیڑھا ٻڈھڑا ہا گھر اچ برکت واسطے ودا ہا، اوں وی آکھے جے تک میکوں اخبار والی جا تے نہ گھن ونڄو میݙا ݙینہہ نہیں گزردا۔ او وی ٻاہر۔ گھر پچھے حکومت ہے، انہائیں دی ول خیر کائنی ہوندی، شام کوں ولو کوئی نہ کوئی سڑیا پیا ہوندے، کوئی نہ کوئی ٹھریا پیا ہوندے۔ او پچھے جھیڑا شروع تھیوݨا۔ جھیڑا کتھوں شروع تھیندے؟ میݙی منگری تیݙے گھر ہے، تیݙی چنگیر اوندے دے گھر ہے، چنگیر منگری تے جھیڑا شروع تھیا، ول بھراویں دا، ول ایویں کیس، وت ایویں قتل تک پڄ ڳئی ہے ڳالھ، رولا کیندا ہا؟ منگری چنگیر دا، مار مارے دا۔ جیلے جھیڑا شروع تھئے، اوں تعویذ اپݨے ݙندیں ہیٹھ چا رکھے، او مندے کڈھے، اے ہݨ کہروا تے جے منہ کھلیندی ہے، خدا رسول ناراض تھیندے۔ ہݨ بھئی جواب ہی تاں ݙیوݨے، کیویں ݙیواں؟ تویت ݙندیں ہیٹھ ہے، ہݨ میݙو ذرا ݙیکھ، پتہ ہے کیا پئی کریندی؟ ایویں پیتی پئی ہے ݙند۔ بھئی ہݨ ایکوں کہیں طرح میں جواب کیویں ݙیواں؟ جواب ݙیندی آں، تویت ڈھاندے، تویت ڈھاندے، خدا ناراض تھیندے۔ او تریمت مندے کڈھدی رہ ڳئی ہے۔ آخر کار 10، 15 منٹ بعد پرلی کوں ساریں آکھے، او شودی چپ کیتی ٻیٹھی ہے، کئی تیکوں مندا نسی کڈھیا، توں ہی حیا کر۔ او آپے حیا کر ڳئی، کر ڳئی ہوسی یا کائنا؟ جیلے جواب ہی ایکشن دے بدلے ری ایکشن he کائنی تھیا۔ کیا خیال ہے؟ جیویں تہاݙی ڄٹاکی مثال ہے، زوکدی کوں بھوکدی، جب زوکدی کوں بھوکدی تھئی نہیں، پتھر کا جواب اینٹ سے دیں گے۔ جیلے اینٹ وڄی نہیں، پتھر آپیں جھلیجݨے کہ نہیں جھلیجݨا؟ او چپ کر ڳئی۔ شکر پڑھدی آہدی، اڄ تے جھیڑا جلدی مک ڳئے، لڳدے تویت ہک ٹک ہے۔ اے پتہ کائنا بھئی چکر ٻیا ہے۔ ݙوجھے ݙینہوار جھیڑا شروع تھئے، او 5 منٹ۔ تریجھے ݙینہوار جھیڑا شروع تھئے، او 2 منٹ۔ چوتھے ݙینہوار ایویں ہک ادھی ڳالھ۔ تے پنجویں ݙینہوار ہفتے اچ ہی جھیڑا ختم۔ ککڑ ڳولے سی اصیل، ٻیلی حضرت دی خدمت کر آواں، تویت ہک ٹک ݙتس۔ ککڑ بانگا۔ حضرت صاحب سلام علیکم، وعلیکم السلام، مبارک ہووے، تہاݙا تویت کم کر ڳئے تے جھیڑا مک ڳئے۔ او آکھݨ لڳا، تویت چاتی ودی ہیں؟ اوں آکھے، جی ہا چاتی ودی ہاں۔ آکھݨ لڳے، تویت میکوں ݙکھا۔ ٻڈھڑی عورت نے حضرت کوں تویت ݙکھایا تے حضرت نے تویت کھولے تے چٹی صاف ستھری کاغذ دی چٹ ہئی، ہک نقطہ وی کائنا لکھیا پیا ہئی۔ اوں آکھے، حضرت، جھیڑا جو مک ڳئے، اے کیا ہے؟ خالی چٹ نال تاں نہیں مکدا، آخر کوئی رولا تے ہے۔ اوں آکھے، جی ہا رولا ہے، میں تویت کائنا ݙتا ہئی، میں چٹ ہئی خالی، اوہا تیکوں مݨ ݙتی ہم، تے اصل رولا اے بݨیے، جیڑھا تیݙا جھیڑا مک ڳئے، اے تویت نال نہیں مکا، اے تیݙے چپ کرݨ نال مکے۔ جیڑھے ویلے بندہ زبان تے تالا چا لاوے، اوئے مندے کڈھݨ آلے مندے کڈھدے رہون، الزام لاوݨ آلے الزام لیندے رہون، بہتان لاوݨ آلے بہتان لیندے رہون، انہاں دے وچ جیڑھا کجھ ہے، اوہو کجھ نکلدا پئے۔ تہاݙے وچ کیا ہووݨا چاہیدا ہے؟ زبان چپ، غیبت دے بدلے جواب چپ، الزام دے بدلے جواب چپ، مندے دے بدلے جواب چپ۔ جیڑھے ویلے بندہ اپݨی زبان تے تالا چا لاوے، اللہ اوندے سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ اللہ پاک نے قرآن کریم وچ ایہا بات سمجھائی ہے۔ تہاݙے سامݨے میں قرآن دی آیت پڑھݨا چاہنا۔ اللہ پاک فرمیندے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ زبان کیں ٻیا مسلمان محفوظ ہے تاں سمجھو میں بہترین مسلمان ہاں۔ اے ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ میں ایکوں زیادہ طول نہیں ݙیندا۔ سمجھ آ ڳئی ہے؟ بھئی ٻئے بندے کوں کجھ نہیں آکھݨا، بھائی تیکوں تھاݨیدار کہیں نہیں لایا، اپݨی اصلاح کرو، بس اپݨی اصلاح کرو، ٻئے کوں تکلیف نہیں ݙیوݨی۔ تہاکوں ٻئی ہک ڳالھ ݙساں، بندوق دا ݙتا ہویا زخم، تلوار دا ݙتا ہویا زخم، چھری چاقو دا ݙتا ہویا زخم، ٹریٹمنٹ کرݨ نال، علاج کرݨ نال، دوائی گھنݨ نال، پٹی پٹوڑی کرݨ نال جلدی ٹھیک تھی ویندا رہندے۔ ول کئی عرصے دے بعد او نظردا ہی نہیں، پتہ ہی کائنی ہوندا۔ زبان نال ݙتا ہویا زخم ایسا گہرا زخم ہوندے، بندہ مردا مر تاں ونڄے ٻی ڳالھ ہے، لیکن زبان دا ݙتا ہویا زخم کݙاہیں نہیں مٹدا ہوندا۔ ٻڈھیپے تک وی بندہ یاد کیتی ودا ہوندے کہ یار فلانے بندے میکوں ایویں چا آکھیا، بڑی مدت دے بعد وی بندہ یاد کیتی ودا ہوندے، فلانے بندے میکوں ایویں آکھیا۔ ایں واسطے سیاݨے آہدن، پہلے تولو پھر، پھر، پھر۔ اساں پہلے ٻولیندے ہیں، ول طلاق ہے تیکوں، تیکوں طلاق ہے، چل دفع تھی اتھوں۔ او تے شام کوں پتہ لڳدے ولا، جیلے ٹوکرا ٻالیں دا تنگ کریندے۔ پچھے آہدے، السلام علیکم مولوی صاحب، میں نا بس میں نہ ایویں غصے اچ کھڑا میں۔ طلاق تے جݙاں ہی کوئی بندہ ݙیندے، غصے اچ ہی ݙیندے۔ آہدے میں مولوی صاحب ہوش نہیں رہیا، بعد اچ سوچم۔ تے میݙے جمعے دا خلاصہ ہے، پہلے سوچݨا ہے۔ اوں کیا آکھے؟ میں بعد اچ سوچم۔ تے سیاݨے وی جملہ ٻول ڳئن جیڑھا حدیثیں دا ترجمہ ہے، پہلے تولو پھر بس۔ اے جیڑھا کلیہ ایں اصول تے جیڑھا عمل کرے، او شرمندہ نہیں تھیندا۔ تے ݙٹھا کر، کئی جوان جھلیندے نہیں وی، ایݙو ہک پکڑی ودا ہوندے، ٻیا ایݙو پکڑی ودا ہوندے، ݙو ݙو چار چار بندے وٹھی ودے نہیں۔ میکوں چھڑائے سئیں، میں کوں ݙیکھ گھندا سئیں۔ میں ہک ݙینہوار گاݙی اچ ہامی، روڈ تے میں جھیڑا تھیا پیا تے ہک کوں کوئی اٹھ 10 بندے پکڑی ودے ہن۔ تے میں ڈرائیور کوں آکھیا، گاݙی ذرا سائیڈ تے لا۔ او گاݙی میں سائیڈ تے کر کے میں شیشہ کھول کے آکھیا، بھائی، ایکوں ذرا چھوڑو تو سہی۔ ایکوں ذرا چھوڑو، ہݨے نائی والے چھتے سامݨے آ پوسن۔ اے جیڑھا آکھے نا، میکوں جھلیں، اے کر کجھ نہیں وی سڳدا۔ ایکوں چھوڑ ݙتا کر، 5 منٹ بعد ایندا چیتا جا تے آویسی۔ ایویں یا کائنا؟ پوری وستی کوں سر تے چاتی ودے، کوئی بندہ اوندے نیڑے نہیں لڳدا۔ اوئے کیا ہے؟ آہدے بی پی دا مریض ہے، میں پھٹاں دے، بس پھٹاں ہی ہس، ٻیا کجھ نہیں سی۔ کیوں بھئی؟ زبان اپݨی ٹھیک رکھو۔ جیڑھے ویلے بندہ زبان اپݨی ٹھیک رکھے، اللہ دی قسم ہے، با اخلاق او ہوندے جیندی، ٻولو بھائی، جیندی۔ نبی کریم علیہ السلام فرمائے، بہترین مسلمان او ہے جیندی زبان دی شرارت کے ٻیا مسلمان محفوظ ہووے۔ خیال نال، خیال نال، سوچ سمجھ کے الایا کر۔ اے نہ ہووے جیڑھے ویلے توں الاویں تے وݙے وݙے لوگیں کوں تیݙا الا روا سٹے۔ بڑے بڑے صابری لوگیں کوں میں ݙٹھے، وݙیاں وݙیاں مصیبتاں آون، انہاں کوں کجھ نہیں ہوندا۔ تے جیڑھے ویلے کوئی بندہ زبان درازیاں کرے، زبان درازیاں دے بندے وݙے وݙے صابری جیڑھے ہوندن، انہاں دا صبر ختم تھی ویندے۔ ایہو جئے لوگ وی ݙٹھن سے، جیڑھے لوگیں دے تبصریں دی وجہ توں مر ویندن۔ اے ساݙے نوجوان خودکشی کریندن یا نہیں کریندے؟ کیڑھی وجہ توں؟ کیڑھی وجہ توں؟ متھا پکڑی ٻیٹھا ہوندے، ہائے مولوی صاحبا، میں مر ونڄاں، اے ڳالھ میں اوں ویلے نہ کریندا تے شاید اے پھاسی نہ لڳدا۔ بھئی کیوں کیتی ای؟ گھر برباد کر سٹئی، تیݙی چس بݨ پئی ہے، تیں بکواس چا کیتی ہے، پرلے اپݨی زندگی برباد۔ اوئے بندے بے حوصلہ تھی ویندن، بندے بے صبرے تھی ویندن۔ تیݙی میݙی زبان دے جملے بندیاں دی موت دا سبب بݨدن، توں اڄاں تک ہی ٹھیک نہ تھیا۔ تیݙی میݙی زبان دے جملے لوکیں دے رووݨ دا ذریعہ بݨدن۔ میں اگر ایں پاسے چل پوواں تے وقت ساتھ نہ ݙیسی، اللہ دی قسم چا کے آہداں، میݙے جملے ضائع نہ کریں۔ میݙے نبی پاک کے ودھ کوئی صبر والا ہا؟ ٻولیندے نہیں وے۔ میݙے نبی سوہݨے کے ودھ کوئی صبر والا ہا؟ میݙے نبی کوں جادوگر آکھیا ڳئے، شاعر آکھیا ڳئے، ساحر آکھیا ڳئے، گھر دے بے گھر کیتا ڳئے، گردن اچ کپڑا پا کے وٹ ݙتے ڳئے، اوجھ چا کے اٹھ دا رکھیا ڳئے، لیکن میݙے نبی رنے نہیں، صبر دا پہاڑ بݨے رہ ڳئے۔ پتر ابراہیم فوت تھئے، سر پکڑ کے غم وچ ٻیٹھے ہن۔ چاچی آ ڳئی ہے ابو لہب دی گھر والی، مسلمان کائنا ہئی، زبان کھولی اس، طعنہ ماریس، آکھیس پتریں دے ناں تے پیو دے ناں ٹردے رہندن، آخری پتر ہا تیݙا، مر ڳئے، ہݨ تیݙا ناں وی سمجھو ختم تھی ڳئے۔ رب کعبہ دی قسم ہے، اے چاچی دا اتنا زہریلا جملہ ہا کہ میݙے نبی ساری رات روندے رہ ڳئے۔ وݙے وݙے صابری لوگ۔ آخر میݙے رب نے جبریل کوں بھیجے، جبریل، اے طعنہ اتنا اوکھا ہے کہ تیکوں ونڄ کے ہی نبی کوں چپ ݙیواوݨی پوسی۔ غم اتنا گہرا ہے، ݙکھ اتنا گہرا ہے، زبان دے جملے میݙے نبی دے دل تے اثر اتنا کیتے۔ ونڄ، جبریل آیا، آ کر کے میݙے نبی کوں تسلی ݙتی، نال آکھݨ لڳا، رب فرمیندا پئے، چاچی دی ڳالھ دو توجہ نہ ݙیو، گھبراؤ نہ، او تے آہدی ہے، او تے آہدی ہے بھئی تہاݙا پتر فوت تھی ڳیا، تہاݙا ناں ختم ہے، اساں تہاکوں آہدے پئے ہیں، اساں تہاݙے ناں کوں بلند کریسوں، جے تک ساݙی خدائی دے ڈنکے وڄسن، او تک تہاݙی مصطفائی دے وی ذکر تھیسن۔ تکڑے تھیوو۔ تے رہی اے ڳالھ کہ چاچی کوں ایندا جواب ݙیوݨے یا نہیں ݙیوݨا؟ جی اللہ کیا حکم ہے؟ اللہ آکھے، فصل لربک وانحر، سوہݨا تیݙی شان ہی نہیں زبان کھول کے اوکوں جواب ݙیوݨا۔ توں ایں کر، نمازاں پڑھی رکھ، میں تیݙے دشمن کوں آپ تباہ کیتی رہساں۔ تیکوں کئیں آکھے بھئی توں مندے دا جواب ݙے؟ تیکوں کئیں آکھے توں غیبت دا جواب ݙے؟ میں جو اتھیں لوہار والے کے نکلاں تے ڈی جی خان ونڄاں، رستے اچ میکوں کتے بھونکن، میں اگر ہر کتے بھونکݨ والے دا جواب ݙیواں تے میں گھر کݙاں پہنچساں؟ کتے بھونکدے رہون، میں اپݨی منزل مقصود تے ٹردا رہواں، بھونکݨ والے گزر ویسن، میݙی منزل ہی آ ویسی، میݙا سکون ہی آ ویسی۔ اللہ دے دنیا تیکوں جیویں ودی آکھے، توں اپݨی زبان ٹھیک کیتی رکھ، زبان نہ کھولی کر، میں اللہ تیݙے سارے مسئلے سدھے کر ݙیساں۔ آکھے پیا بھئی کوئی آکھے۔ حضرت عیسیٰ علیہ السلام، ایویں ہک بندہ انہیں کوں ڳالھیں مندے کڈھدا تے حضرت عیسیٰ علیہ السلام دعائیں ݙیوݨ شروع کر ݙیچن۔ کہیں بندے پچھے سی، او ایں پیا آہدے تے تساں ایں؟ آکھݨ لڳے نا، ہر بندہ اوہا شے خرچ کریندے جیڑھی شے دا مالک ہوندے۔ اوندے کے مندے ہن، میݙے کے دعا ہے۔ اوندے کے مندے ہن، میݙے کے۔ نبی کریم علیہ السلام ٻیٹھے ہن، جناب صدیق اکبر ٻیٹھے ہن رضی اللہ عنہ۔ بندہ ہے برا بھلا آکھݨ پئے ڳئے، تساں ایں ہو، تساں ایں ہو، تساں ایں ہو، تساں ایں ہو۔ تساں ہݨ سݨیے، چند ݙینہواراں پہلے ساݙے ڈیرہ غازی خان دے علاقے اچ نا بندے مر ڳئے، اوبا مر ڳئے، اوبا مر ڳئے، ہیں؟ فلانا مر ڳئے، فلانا مر ڳئے، قتل تھی ڳئے، دبئی چھریاں مار سٹے نے، اوبے کوں ایں کیتے نے۔ پتہ ہے کیڑھی شے دا نتیجہ؟ شاید زندگی اچ کݙہیں ہک ݙوجھے کوں ٹکریا ہی نہ ہوون۔ اللہ دی قسم ہے، ساری زبان دی شامت آئی۔ زبان دی شامت اچ بندے مر ڳئن، ٻال یتیم تھی ڳئن، وسلے کشے نہیں ٻیٹھی، وسلے کشے نہیں ٻیٹھی۔ ہیں واسطے بھائیو، میݙا میسج ہے، میݙا پیغام ہے، اپݨی زبان کوں ٹھیک رکھو۔ بندہ برا بھلا الیندا رہ ڳئے۔ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ وی چپ، نبی پاک وی چپ۔ اوں اینجھی ڳالھ کیتی ہے جیڑھی صدیق کے برداشت نہیں ہوئی۔ صدیق نے جواب ݙتے۔ میرے نبی ناراض تھی ڳئے، کاوڑ کر کے اٹھی پئن، لڳے ڳئن۔ تے صدیق پچھو، اللہ دے نبی خیر تے؟ آپ نے فرمایا، جلے توں چپ آویں، ہݨ سݨو، ہݨ سݨو، توں چپ آویں، میں چپ آویں، جیڑھا ساکوں برا پیا الیندا ہا، ساݙی طرفوں اوکوں ہر ڳالھ دا جواب رب دے فرشتے پئے ݙیندے ہن۔ منیندے ہو اے ڳالھ؟ اوئے منیندے ہو؟ فرشتے ݙیندے پئے ہن۔ تے جیڑھے ویلے تائیں جواب ݙیوݨ شروع کیتے، فرشتے ناراض تھی کے لڳے ڳئے، تے جتھاں فرشتے نہ ٻہن، اتھاں رب دا رسول وی نہیں ٻہہ سڳدا۔ میں ایں واسطے آیاں، اتھوں ہک سمجھ آئی، جے چپ کیتی رہوں تے جواب کون ݙیسی؟ سکھ ہے، سکھ ہے۔ آپ نے فرمایا، بہترین مسلمان او ہے جیندی زبان دی شرارت کے ٻیا مسلمان محفوظ ہووے۔ ہر کوئی جائزہ چاہوے، ہر کوئی جائزہ چاہوے، میری زبان دے کرتوتیں کے کہیں کوں تکلیف تاں نہیں۔ تے ݙوجھی ڳالھ کیڑھی ہے؟ آپ نے فرمایا، جیندے ہتھ دی شرارت کے ݙوجھا مسلمان محفوظ ہے۔ چوری ہتھ نال تھیندی ہے یا نہیں تھیندی؟ ڈکیٹی، کہیں یتیم کوں ایویں راہ پنجیں چاٹ مار ݙیوݨی، کہیں دا گھاہ کپ گھنݨا، ہیں؟ کہیں دا کیا نقصان کر، کہیں دا ٻنا بھن گھتݨا، کہیں دا رستہ بھن، کہیں دی گاݙی کوں نقصان ݙیوݨا۔ ہتھ نال جیڑھے ویلے کہیں کوں نقصان ݙیسو، تہاݙا اسلام نہ رہسی۔ نبی سئیں فرمائے، ڄاݨدے ہو مفلس کیکوں آہدن؟ جی اللہ دے نبی، کون ہوندے؟ جیندے کولوں درہم دینار نہ ہوون؟ آپ نے فرمایا، نہیں، جیڑھا نمازاں، روزے، زکوٰۃ پوریاں پوریاں چاتی ودا ہوسی، قیامت والے ݙینہہ آسی، ہر شے کھسیج ویسی۔ بندے آکھسن، اللہ ایں کولوں پچھو، ساکوں ماریا کیوں ہس؟ ٻئے آکھسن، اللہ سئیں کولوں پچھو، ساکوں تکلیف کیوں ݙتی ہس؟ سارے رشتہ دار آ ڳئن، سارے۔ بھیݨیں وی آیاں کھڑیاں ہوسن، بھیݨیں۔ ڄاݨدے ہو بھیݨیں؟ کائن وے ڄاݨدے۔ تہاکوں کیا پتہ بھیݨیں کیا ہوندن؟ تساں تاں بھیݨ کوں کݙہیں پیو دی اولاد سمجھا ہی نہیں۔ تساں تاں بھیݨ کوں تاں تساں رتا دانگ سمجھدے ہو۔ کون پچھے تہاݙے کے؟ آہدے ساݙی نہیں، اے امانت آئی انہیں دی، او ڄاݨے، انہیں دا کم ڄاݨے۔ بس آئی آئی ہک ݙینہوار، آہدی آئی، میݙا حصہ ݙیو ابے دا، میں ݙتے ݙٹا۔ میں کہ نہ آئی کر، خبردار جے ولا آیو تاں لتاں بھن سٹیساں۔ سارے آہدن، شاباش، شاباش۔ ݙیکھاں چنڳا اکھ ݙکھائی ہئی نا، ݙکھائی ہئی۔ تے میں ایہو جیہاں بھیݨیں ݙٹھین، بھراویں دے مرݨ دے بعد قبریں تے کھلے آ کے مرینجن۔ میں ݙٹھین۔ ایہو جیہاں بھیݨیں وی ݙٹھے میں۔ باجوڑ دے علاقے جیڑھے ویلے چار بھیݨیں دے ہک بھرا کوں دشمن قتل کر ݙتا ہا، انہیں پرچی بھیجی بھئی جیڑھا ایندا جنازہ چیسی، اوکوں ہی مار سٹیسوں۔ سوتر ملیر مسات جواب ݙے ڳئن۔ چار بھیݨیں عہد کیتا ہا، کل ہی تاں مرݨے، اگر بھرا دی میت دفناوݨ اچ مر ونڄائیں تاں ساݙے واسطے فخر دی بات۔ انہیں مونڈھا ݙتے، سکے بھرا کوں سکیاں بھیݨیں موت تے زندگی اپݨی ہتھ تے رکھ کے قبر اچ دفن کر رہے ہن۔ اے مثالاں وی ہن کہ بندہ اپݨی بھیݨ کوں بھیݨ سمجھے۔ ساری جائیداد ابے دی توں کھا ڳئیں، رڑے ڳئیں، کیا او تیݙے ابے دی اولاد نہیں؟ کیا اوندی ولدیت دے نال تیرا والد نہیں لکھیندا؟ کیا اوں تیری اماں دا دودھ نہیں پیتا جیویں تائیں پیتے؟ آہدے میݙا حصہ۔ میں کہ تیرا حصہ کتنا ہا؟ آہدے ڈبل ہا۔ میں کہ کیندے کیں؟ آہدے بھیݨ کیں۔ میں کہ واہ ربا، تیری ونڈ تے قربان ونڄاں، جتھاں بھرا دا حصہ رب قرآن اچ لکھے، پہلے بھیݨ دا لکھیس، پچھے بھرا دا لکھیس۔ بھرا کوں ملسی بھیݨ the double. جتھاں لکھو ایہو کجھ، جتھاں ݙیکھو ایہو کجھ لکھیا کھڑے۔ بھرا کوں بھیݨ the double, یعنی بھیݨ دا لفظ بھرا کوں سݨنا پوسی۔ بھرا the single تساں نہیں منیا، ڈبل تہاݙا اساں نہیں سے منیندے۔ جے تساں اپݨا ڈبل منݨ تے تیار ہو تاں پہلے سنگل منو۔ او میرا بھائی، کہیں کوں ہتھ نال تکلیف نہیں ݙیوݨی، ٹھیک ہے نا؟ صبر کرݨے، چپ رہݨے تے کہیں کوں زبان نال تکلیف نہیں ݙیوݨی۔ ایہو اسلام ہے، ایہو اللہ دے ولی دی سنڄاݨ ہے، اور ایہو جنت دے داخلے دا ذریعہ ہے، اور ایہو سکون تے امن دا ذریعہ ہے۔ اللہ توں دعا، اللہ عمل دی توفیق بخشے۔ پردے پاتے کر، لوگیں دے معاملات کیں صرف نظر کیتا کر، لوگیں دے معاملات کنے نظر اپݨی پھیری کر، درگزر کیتݨ دی عادت بݨا، زبان چپ رکھی کر، ہتھیں تے کنٹرول رکھیا کر۔ تیݙا فائدہ ہے، اللہ تیݙی دنیا ہی سوہݨی کریسی، آخرت ہی سوہݨی کریسی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔